بۇ سودا ئۇرۇشى بىلەن بىرلىكتە ئىقتىسادىي ئۇرۇش، تېخنولوگىيە ئۇرۇش ۋە قالغان ساھەلەرگە تېخى يېيىلمىدى. يېيىلىشنىڭ ئالدىدا بەك كۆرۈنۈۋاتىدۇ. ئالدىنى ئالسا يېيىلمايدۇ، ئالمىسا يېيىلىپ ماڭىدۇ. ئەگەردە ھەممە ساھەگە يېيىلىپ كەتسە، ئەمدى كەينىگە قايتىش قىيىن بولىدۇ. دەۋلەت ئاشۇنداق بولىدۇ. ئادەمگە ئوخشىمايدۇ. ئادەم دېگەننى كەينىگە خالىغانچە دەسسىيەلەيدۇ، ئەمما دەۋلەت دەسسىيەلمەيدۇ. بولۇپمۇ چوڭ دەۋلەتلەر تېخىمۇ دەسسىيەلمەيدۇ. بۇ نېمىگە ئوخشايدۇ دېگەندە، ئاۋۇ چوڭ كېمە، ئاي يۆلنى مۇنداق ئايلانغان ۋاقتىدا، ئارقىغا ئايلىنىمەن دېگەن ۋاقتىدا يامان ئاستا ئايلىنىدۇ. كىچىك كېمىلەر چاققان ئايلىنىدۇ. خىتاي ۋە ئامېرىكا چوڭ دەۋلەت. ئاسان ئايلىنالمايدۇ. شۇنىڭغا بۇ بىر-بىرسى بىلەن مۇشۇ، نېمە دەيمىز، تىركىشىش ھازىردىن باشلاپ كۆرۈندى. قانچىلىك سەۋىيەدە، قانچىلىك چوڭقۇرلۇقتا، ئۇنى تېخى ئالدىمىزدىكى يىللاردا كۆرىمىز. ئەمدى مۇنداق ئىشمۇ بار. بۇلار بۇنداق بولۇۋاتىدۇ، بۇنىڭغا ھەۋۇ دېيىشىپ بېرىدىغانلار بولسا، بۇ تېخىمۇ ئەۋجىلىشىش. ئۇنى قانداق قىلىش لازىم؟ مىسالدا، چوڭ دەۋلەتلەر، مىسال، ياۋروپا دەۋلەتلەر ھازىر مۇشۇ ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدا قېلىپ قالدى. خىتاي بىلەن بولاي دېسە، ئامېرىكا بىلەن نۇرغۇن جەھەتتە ئوخشاش ئىشنى قىلىدۇ. مىسال، قىممەت قاراشلىرىدا، ئىقتىسادىي مۇناسىۋەت، سىياسىي، خەۋپسىزلىك مۇناسىۋەتى چوڭقۇر بار. ئامېرىكا بىلەن قىلاي دېسە، ئامېرىكا ھازىر ئۆزىنى ئۇلۇس دەۋلەتتەك كۆرۈپ داۋرىنىۋاتىدۇ، ھېلىقى ھېگېمونىيە دەۋلەت ئەمەس. ھېگېمونىيە دەۋلەت بولغان بولسا، يەنە بىرلىكتە ئىش قىلالاتتى بۇلار. شۇنىڭ غەرب دەۋلەتتە ھازىر قاراپ قېلىۋاتىدۇ. نېمە ئىش قىلىش كېرەك دېگەن نۇقتىدا تالاش-تارتىشلار بەك كۆپ. بۇلار كېيىن قانداق بىر يولنى تاللايدۇ بىلمەيمىز، ئەمما ھازىردىن باشلاپلا خىتاينىڭ قىلغان بەزى ئىشلىرىگە ۋە سىياسەتلىرىگە بىراز نارازىلىق بار. مىسالغا، يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىنى مۇشۇ ئوتتۇرا ۋە شەرق ياۋروپا دەۋلەتلەر بىلەن تېخىمۇ قويۇق قىلىۋاتىدۇ. قويۇق مۇناسىۋىتى غەرب ياۋروپا دەۋلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتنى ئېچىۋاتىدۇ. يېرىۋاتىدۇ. ھە؟ شەرقىي ياۋروپا بىلەن غەربىي ياۋروپانىڭ مۇناسىۋىتى. ھە. ئىككى ياۋروپانىڭ مۇناسىۋىتىنى، ئارىسىنى ئېچىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ غەرب دەۋلەتلەر، بولۇپمۇ گېرمان ۋە فرانسىيەلىكلەر دەۋاتىدۇ. بىز بىر خىتاي دېگەن سىياسەتكە ئەھمىيەت بەرگەندىكىن، سىلەرمۇ بىر ياۋروپا دېگەنگە ئەھمىيەت بېرىڭلار دەپ خىتاي باشلىۋاتىدۇ. بۇ ياۋروپا بىلەن بولغان مۇناسىۋىتى ئەگەردە يىرىكلىشىپ قالسا خىتاينىڭ، بۇ ۋاقتىدا ئەۋۋەل مەن دېگەندەك، يىپەك يولى ئىستراتېگىيەنىڭكى مەقسىتىگە ئېرىشەلمەيدۇ. چۈنكى ياۋروپا بازىرى بىلەن خىتاي بازىرى بىرلەشكەندە ئەۋۋەلقى كۈچكە ئىگە بولىدۇ. ئۇيغۇرلار ھازىرچە مىسالغا دەيلى، كۇڭزىنىڭ ئىدىيەسىنى دۇنياغا تونۇتۇش لازىم. كۇڭزىنىڭكى تونۇلۇشى، يەنى ئىدىيەسىنىڭ تونۇلۇشى ساپ ئاشۇ ياخشى گەپلەر تونۇلۇۋاتىدۇ. ئۇ ئەسلىدە جەمئىيەت جېدەل چىقارمىسۇن دېگەن بىر نېمە، ياخشى گەپ. ئەمما سىياسىي جەھەتتە فېئودالىزمنىڭ، دىكتاتورلۇق ھاكىمىيەتنى قوغدايدىغان بىر دەۋلەت ئىدېئولوگىيىسى. مۇشۇ قىسمىنى ئۇيغۇرلار تونۇشتۇرۇۋاتامدۇ؟ مىسالغا، ئۇيغۇرلارمۇ بۇنچىلىك تېخى بىر سەۋىيەدە. كېيىن مەنچە مۇشۇ غەربلىكلەر ئۆزلىرى تونۇشتۇرىدۇ دەپ ئويلايمەن. ئەسلىدە ئۇيغۇر داۋا مەسىلىسى بولسۇن، ئۇيغۇر تارىخى بولسۇن، مەدەنىيىتى بولسۇن، ھەتتا كىنولىرى بولسۇن، ئۆرپ-ئادەت بولسۇن، بۇ تەتقىقاتلارنىڭ كۆپىنى غەربلىكلەر قىلىۋاتىدۇ. يەنى ئۇيغۇرلارنىڭ ئۆزى قىلالمايۋاتىدۇ. چۈنكى ئۇ زىيالىيلار ئۇنچىلىك ئەمەس، تەتقىقاتچىلار ئۇنچىلىك ئەمەس. كۆرۈۋاتىمىز، مانا، يېقىنقى 10 يىلدا نۇرغۇن شەرقىي تۈركىستان بىلەن مۇناسىۋەتلىك تارىخ كىتابلار يېزىلدى. ئاشۇ سەۋىيەدە بىر ئۇيغۇرمۇ چىقىپ يازالىشى لازىم. ئەمما غەرب تارىخى، تارىخ تەتقىقات مېتودى بىلەن قىلىش لازىم. بۇ ۋاقتىدا چوڭ كىتاب. يەنى مېنىڭ چۈشەنچەم، خەلقئارادا بىر ۋەزىيەت بار. بۇ ۋەزىيەت بولسا ئامېرىكىنىڭكى ھېگېمونىيە، يەنى يەر شارى كۈچى ئاجىزلاۋاتىدۇ. يۈكسەلگەن كۈچلەر يۈكسەلگەنسېرى، بولۇپمۇ خىتايدەك دۆلەتلەر ئامېرىكىغىمۇ ئانچە-مۇنچە مەيدان ئوقۇۋاتىدۇ. ۋە ئۇنىڭ يېرىنى، ئامېرىكىنىڭ يېرىنى ئېلىشنىڭ ئېھتىمالى بار. بۇ جەرياندا سىياسىي، ئىقتىسادىي، تىجارەت، خەۋپسىزلىك، ھەر ساھەدىكى سىستېمىلەر بۇزۇلىدۇ. بۇزۇلغاندىن كېيىن يېڭىدىن قۇرۇلىدۇ. ئۇ ئۇزۇن بىر مەسىلە. مۇشۇ ئۆزگىرىشتىن نۇرغۇن دۆلەتلەر ئەنسىرەۋاتىدۇ. چۈنكى بۇ بۇزۇلغاندىن كېيىن نۇرغۇن مەسىلىلەر قان بىلەن تۈگەشى مۇمكىن. چۈنكى تارىختىن بېرى ھەم ئۆزگىرىشلەردە مۇشۇنداق قان بىلەن، كۆپى قان بىلەن تۈگىدى، جەڭ بىلەن تۈگىدى. شۇنىڭغا دۆلەتلەر مۇشۇنىڭدىن ئەنسىرەۋاتىدۇ. خىتاي ۋە ئامېرىكا ئارىسىدا جېدەل چىقمىسا بەك ياخشى بولاتتى دەيدىغان نۇرغۇن دۆلەتلەر بار. بۇ نۇرغۇن نېمە، بۇ مىساللارنى نېمە، مىسالغا ئوتتۇرا ئاسىيادىمۇ بېرەلەيمىز. تارىختىمۇ شۇنداق. مىسالغا ھونلار خىتايغا مۇناسىۋىتى ياخشى بولغان چاغدا ئوتتۇرا ئاسىيادىكىلەر بىراز نېمە، راھەت بولدى. ھون ۋە خىتاينىڭ مۇناسىۋىتى چاتاق بولغان چاغدا ئوتتۇرا ئاسىيادىكىلەر يا خىتاينى تاللايمۇ، يا ھوننى تاللايمۇ دەپ قىينىلدى. بۇ ئەھۋال كۆكتۈركلەردىمۇ شۇنداق بولدى. ئورخۇن ئۇيغۇر دەۋلىتىدىمۇ شۇنداق بولدى. ماۋۇ كېيىنكى رۇسىيە مانچۇ ئىمپېرىيەسى ۋاقتىدىمۇ يەنە شۇنداق بولدى. بۈگۈنمۇ شۇنداق. شۇنىڭغا بەزى دەۋلەتلەر ئىككى چوڭ دەۋلەت ئۇرۇشمىسا دەيدۇ. بەزى دەۋلەتلەر ۋە جەمئىيەتلەر تازا ئۇرۇشسا بولاتتى، ھازىرقى تۈزۈم كونىراپ كەتتى. بۇ بىر خىل كۆز قاراش. ياكى بۇ تۈزۈم بىزنىڭ مىللىي مەنپەئەتكە ئۇيغۇن ئەمەس. شۇنىڭغا چۈمۈلۈپ كەتسە بولاتتى، ئۇرۇشسا بولاتتى دەيدىغانلار بار. بۇنىڭدىن كېيىن ئەمدى قايسى كۆز قاراش ئەگەردە ئالدى پىلاندا بولسا، ئاشۇنداق بولىدۇ. ئەمما بىر نەرسىنى ئوچۇق دېيەلەيمىز. ھازىرقى دۇنيانىڭكى بۇ تەرەققىياتى بۇ ھازىرقى دۇنيانىڭ تەرەققىياتى بىر نېمە، بىر مەجبۇرىيەت. ئەمدى دۇنيا ئۆزگىرىدۇ ئەمدى. مۇشۇ ئالدىمىزدىكى 20 يىلدا نۇرغۇن نەرسىلەر ئۆزگىرىدۇ. جۇغراپىيە چېگرالىرى ئۆزگىرىشى مۇمكىن، ھاكىمىيەتلەر ئۆزگىرىشى مۇمكىن. دەۋلەتلەر بىر قانچە ھاكىمىيەت بىرلىشىشى مۇمكىن. بىر ھاكىمىيەت بىر ئىككى ھاكىمىيەتكە بۆلۈنۈشى مۇمكىن. يەنى مۇشۇنداق چوڭ بىر ئۆزگىرىشنىڭكى ئارىپەسىدە ھازىر بىزچۇ، يەنى ئالدىدا. شۇنىڭ بۇ كەلگۈسىنى كۆرەلىشىش ئۈچۈن بىز مۇشۇ يەردە بىر مۇزاكىرە ئېلىپ بېرىش لازىم. ۋە توغرا يولنى تاللىغانلار مەنپەئەتىنى قوغدىيالايدۇ. توغرا يولنى تاللىيالماي كۆرەلمىگەنلەر ئۇنىڭدىن كېيىن زىيان تارتىدۇ. مانا سىزگە ئۆزگىرىش ياخشى خاراكتېرلىك ئۆزگىرىشمۇ، يامان خاراكتېرلىك ئۆزگىرىشمۇ؟ ئۆزگىرىشلەر بەزىلىرىگە ياخشى بولىدۇ، بەزىلىرىگە يامان بولىدۇ. ئۆزگىرىش ھەر زامان ياخشى ۋە ياماننى دېيىش ئۈچۈن ئايرى-ئايرى ئالاھىدە كۆرمەك لازىم. ئۆزگىرىش بىر باسقۇچ. ئۇنىڭ نەتىجىسىندە يەنە بىر تۈزۈم قۇرۇلىدۇ. مانا تۈزۈم، سىستېما بۇزۇلىدۇ. بىر باسقۇچ، بىر جەريان بولىدۇ. بۇ جەرياننىڭ ئاخىرىغا بېرىپ، يەنە بىر يېڭى تۈزۈم، بىر سىستېما شەكىللىنىدۇ. ئەمما مۇشۇ جەريان بويىچە نۇرغۇن دەۋلەتلەر زىيان تارتىدۇ. نۇرغۇن جەمئىيەتلەر ۋە دەۋلەتلەر ئالدىنى كۆرەلىگەن ياكى مۇشۇ جەريان، مۇشۇ قالايمىقان داۋام قىلغان جەريان ئۆزىنىڭ مەنپەئەتىگە توغرا كېلىدۇ. شۇنىڭغا بۇ جەريان قىيىنچىلىق بىر جەريان، ئۇرۇش جېدەلنىڭ جەريانى، يەنى توپچاڭنىڭ بىر جەريانى. بۇ يەردە ھەممە ئادەم، ھەممە دەۋلەت، ھەممە جەمئىيەت، ئۇلۇس ئۆزىنىڭ مەنپەئەتىگە قارىتا ئەشەدىن پايدا ئېلىشقا باشلايدۇ. ياۋروپادا ئۆزگىرىشلەر غەيرىتى، يەنى ياۋروپا بىرلىكى، شۇنداقمۇ؟ بۇ ئىدىيەنى ئوتتۇرىغا قويغان ۋاقتىدا نۇرغۇن دەۋلەتلەر قىلالامدۇ، قىلالمامدۇ دەپ ئويلىغان. چۈنكى ئۇلۇس دەۋلەت كۈچلۈك بولغاچقا ئىدىيەسى. ئەمما بىرلىشەلىدى بۇلار. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن رايونلارمۇ ئاشۇلارنى دوراپ قىلىپ باقتى. مىسالغا، جەنۇبىي شەرق ئاسىيانىڭ ئاسىيان جەمئىيىتى بولغاندەك ئاشۇلارنى دوراپ قىلىپ باقتى. پەقەت 2008دىكى بۇ ئىقتىسادىي كىرىزىستىن كېيىنلا ياۋروپادا باشقىچە ئۆزگىرىش بولدى. ھازىر سىز دېگەندەك پوپۇلىست بىر ھەرىكەت بار. ئىككىنچىدىن، يېڭىدىن ئۇلۇسلاشما، يېڭىدىن دەۋلەتلەشمە دېگەن بىر نەرسە بار. ئايرىلىۋاتىدۇغۇ، ئۇلار ئۆزىنىڭكى دەۋلىتىنى قۇرماقچى. بۇ يېڭىدىن ئۇلۇسلاشما. ئۇنىڭ بۇ ئۇلۇسلاشما قارىغان چاغدا يېڭىدىن ئىدېئولوگىيەلەشمىمۇ باشلايدۇ. يەنى ياۋروپادا يېڭىدىن بىر نەرسىلەرنى ئىزدىنىۋاتىدۇ، ئەمما نەتىجىدە ياۋروپا چۈمۈلۈۋاتىدۇ، ياۋروپا ئاجىزلاۋاتىدۇ، ياۋروپا ئامېرىكا ياكى خىتايغا قارىتا بىر كۈچىنى كۈچىيتىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن يېڭى ياۋروپا، كونا ياۋروپا دەپ ئايرىمى بار. بۇ ئامېرىكىلىقلارنىڭ ئايرىمى. بۇلارنىڭ ئارىسىندىمۇ مۇنداق ماسلىشىپ ئىش قىلىدىغان ئەھۋاللارمۇ بۇرۇنقىدەك ئەمەس. بولۇپمۇ بەزى ياۋروپا دۆلەتلەر يېنىدىن ئۇنىۋېرساللاشما بىلەن بىرلىكتە شەرق ياۋروپالىقلارنى ئۆزىنىڭ زېمىنىگە كىرىشىنىڭ ئالدىنى ئېلىشقا تىرىشىدۇ. ۋە شېنگېن ۋىزا مەسىلىسىنىمۇ تالاش-تارتىشقا بولۇۋاتىدۇ، يەنى كۈن تەرتىپكە كېلىۋاتىدۇ. بۇلار ھەممىسى ياۋروپا بىرلىكى ۋە ياۋروپا مەدەنىيەت، بىلىم، مەدەنىيەت، مۇشۇ قىممەت قاراشلىرىنىڭ مەركىزى دېگەن بۇ سالاھىيىتىنىمۇ ئاستا-ئاستا يۈتۈۋاتىدۇ. يەنى ياۋروپا بۇنىڭدىن كېيىن قانداق قىلىدۇ دېگەن مەسىلە ھەممە ياۋروپالىقلارنى قىيناۋاتىدۇ. ئۇلارمۇ قانداق قىلايلى دېگەننىمۇ ھازىر بىز بۇ يەردە ئولتۇرغاندەك ئۇلارمۇ ئولتۇرۇپ مۇزاكىرە قىلىۋاتىدۇ. ياۋروپادا، نېمە، گېرمانىيەدە، ئەنگلىيەدە، ماۋۇ فرانسىيەدە، پولشادا ساپ مۇشۇنداق يىغىنلارنى ئېچىۋاتىدۇ. قانداق قىلىمىز دەپ. ئەسلىدە نۇرغۇن ئورتىدىن يۈكسەك دۆلەتلەر ھەممىسى مۇشۇنى مۇزاكىرە قىلىۋاتىدۇ. بۇ دۇنيا ئۆزگىرىۋاتىدۇ، قانداق قىلىمىز دەپ. ئۆزگەرگەن ۋاقتىدا بەزەن زىيان كېلىدۇ، بەزەن پايدا كېلىدۇ، ئەمما ئالدىنى كۆرەلىگەنلەر دائىم قازىنىدۇ. پايدا ئالىدۇ، مەنپەئەتنى قوغدىيالايدۇ. ئۇنداقتا ئەنگلىيەنىڭكى ھازىر ياۋروپا ئىتتىپاقىدىن چىقىپ كېتىشى بىراز ئالدىنى كۆرگەن دېگىلى بولامدۇ؟ ئاشۇ قالايمىقان كۆرگەچكە. ئاشۇنداق دېگىلى بولىدۇ. بىلىسىلەر، ئەنگلىيە مۇشۇ دۇنيانىڭكى فىنانس جەھەتتە ناھايىتى ئىلغار. بۇ يەردىكى مۇتەخەسسىسلەر ناھايىتى يامان. شۇنىڭغا بۇلار ياۋروپا بىرلىكىدىن چىقىپ، يۈكسەلگەن خىتاينىڭ فىنانسنى، فىنانس سىستېمىنى، يەنى پۇل مۇئامىلە سىستېمىنى بىز قىساق. شۇنىڭغا خىتاينىڭكى، خىتاي پۇلىنىڭكى چەت ئەلدىكى ھېلىقى ئالماشتۇرۇش، ئىشلەپ، ھېلىقى تارقىتىش، بۇ ئىشلارنى ئەنگلىيە ئۈستىگە ئالدى. ھازىر ئەنگلىيە خىتاي پۇلىنىڭكى دۇنيادىكى ئىشلەپ، خەجلەش، ئېلىش، ساقلاش، ئۇ بۇ قىلىشنىڭكى پۇل مۇئامىلىسىنىڭ مەركىزى بولۇپ قالدى. ئەنگلىيە ئۇنى ئويلاپ يەتتى، يەنى ياۋروپا دەپ، بۇرۇنقى ياۋروپا ئەمەس دەپ. ئەمما ئەنگلىيە يالغۇز چىقىۋېلىپما بىر نەگىچە كېلەلەيدۇ؟ مىسالغا، چاتھام ھاوس دېگەن ئەنگلىيەنىڭكى ئاتاقلىق بىر تەتقىقات مەركىزى بار. بۇ يەردىمۇ جىددىي تەتقىقات قىلىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن بىز يالغۇز بېشىمىزغا قانچىلىك ئىش قىلالايمىز؟ ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلىشنى داۋام ياكى ياۋروپا بىلەن داۋام ياكى خىتاي بىلەن ھەمكارلىق قىلىشنى ياكى رۇسىيە بىلەن دېگەن مۇشۇ خىلمۇ خىل تاللاشلارنى مۇزاكىرە قىلىۋاتىدۇ. ئەسلىدە پۈتۈن دۇنيا مۇشۇ نەرسىلەرنى سۆزلىشىۋاتىدۇ. چۈنكى دۇنيا ئۆزگىرىۋاتىدۇ. بىز ئەمدى مۇشۇ ئۆمرىمىزدە دۇنيانىڭكى ئەڭ چوڭ ئۆزگىرىشىنى كۆرۈپ، ئانالىز قىلىپ، خۇلاسە قىلىپ قىلىشىمىز، بۇمۇ بىزنىڭ ئۈچۈن بىر چوڭ بىر تەلەي. مىسال، 45تىن بۈگۈنگىچە ياشىغان ئادەملەر بۇلارنى كۆرەلمەيدۇ. بىز كۆرۈۋاتىمىز ۋە بىز كاللىمىزنى ئىشلىتىۋاتىمىز، بىز ئانالىز قىلىۋاتىمىز، بىز بېشىمىزنى ئاغرىتىۋاتىمىز. يەنى بۇمۇ چوڭ بىر تەلەي، يەنى مۇتەخەسسىس ئۈچۈن چوڭ بىر تەلەي مۇشۇ.